پخالي، پخالي جنهن کي فارسيء ۽ اردوء ۾ ماشڪي چون ٿا. ماشڪي فارسي لفظ مشڪ مان ورتل آهي، جنهن کي اسين پخال چئون ٿا، يعني چمڙي جو ٿيلهو، جنهن ۾ پاڻي ڀريو ويندو آهي. مشڪ يا پخال ۾ پاڻي ڀريندڙ پورهيتن کي پخالي چوندا آهن. آڳاٽي زماني ۾ جڏهن نلڪا اڃا وجود ۾ نه آيا هئا ۽ وسندين جي ويجهڙائيء ۾ ڪو کوهه، تلاء، ڍنڍ، ڍورو ۽ واهه به نه هوندو هو ته ان وقت ۾ پخالي پاڻي ڀرڻ جو ڪم سرانجام ڏيندا هئا. اهي پخال يعني مشڪ ذريعي پاڻي ڀريندا هئا. مشڪ چمڙي جي ٿئي ٿي، جيڪا چؤ طرف کان بند ٿيندي آهي ۽ فقط هڪ هنڌان منهن ٿيندو اٿس، جنهن ۾ پاڻي وجهي سگهبو آهي. پخالي آهت تي به ڪم ڪندا هئا، يعني سال جي رکت تي ۽ فصل لهڻ کان پوء ان يا ٻي جنس جي صورت ۾ معاوضو وٺندا هئا. ڪنهن دور ۾ ميونسپل ڪاميٽي جا ملازم پخالي روز ڏينهن ۾ ٻه ڀيرا شهر جي مکيه رستن ۽ گهٽين ۾ پاڻيء جو شنڪار به ڪندا هئا. پخالي هڪ قديم پيشو آهي. عرب جنگ ۾ زخمي سپاهين کي پاڻي ڏيڻ جي لاء باقاعدي پخالي رکندا هئا. مغلن جي دور ۾ به پخالي هئا، جيڪي کوهن مان پاڻي کڻي مشڪون ڀري ڏاندن، گڏهن ۽ ٻين جانورن تي کڻي گهر گهر پهچائيندا هئا. انگريز فوج به کانئن خدمتون ورتيون. پخالين کي بهشتي به چيو ويندو آهي، ڇاڪاڻ ته اسلام ۾ پاڻي پيارڻ ثواب جو ڪم آهي. ڪي پخالي پاڻ کي عباسي سڏائڻ پسند ڪندا آهن. چون ٿا ته ڪربلا جي واقعي ۾ حضرت عباس علمدار عليه السلام پنهنجي مشڪ سان پاڻي ڀريندي شهيد ٿي ويا ۽ اسان جو ڪم به اڃارن جي اڃ اجهائڻ آهي. هندستان ۾ آل انڊيا جماعت العباسي جي نالي سان پخالين جي هڪ باقاعده برادري آهي. جڏهن ته ٻي برادري مهاراشٽر بهشتي سماج جي نالي سان آهي. تاريخ ۾ ڪو اهڙو پخالي به ٿي گذريو آهي، جنهن کي هڪ ڏينهن جي بادشاهي ملي. ان جو نالو نظام سڪا هو. هي واقعو به ڏاڍو عجيب آهي. مغل شهنشاهه ناصرالدين محمد همايون شيرشاهه سوري کي شڪست ڏئي دليء ڏانهن موٽي رهيو هو ته رستي ۾ هڪ درياهه هو. هن کي ترڻ نٿي آيو. درياهه جي ڪناري تي نظام نالي هڪ پخالي پنهنجي مشڪ ۾ پاڻي ڀري رهيو هو. هن همايون کي درياهه پار ڪرڻ ۾ مدد ڪئي. همايون جڏهن اقتدار سنڀاليو ته هن پخالي کي پنهنجي درٻار ۾ گهرايو ۽ سندس خواهش تي پنهنجو تاج سندس مٿي تي رکي کيس هڪ ڏينهن جي بادشاهي عطا ڪئي.